نوشهروفيروز مان اوهان کي خبر ڏيندا هلون ڊسٽرڪٽ رپورٽر محمد حسن سومرو جي رپورٽ مطابق پي ٽي الف مرڪز جي هدايت تي شهيد استاد هدايت لوهار جي خون سان انصاف لاء پي ٽي الف نوشهروفيروز جي صدر پير مظهر علي جي اڳواڻي ۾ پريس ڪلب نوشهروفيروز وٽ احتجاجي ريلي ڪڍي مظاهرو ڪيو ويو. احتجاج ۾ نوشهروفيروز جي مختلف سياسي سماجي تنظيمن پاران شرڪت ڪئي وئي. ريلي ۾ پي ٽي الف تعلقو نوشهروفيروز جي صدر لالا عبدالستار پٺاڻ، نوشهروفيروز ٽائون صدر آفتاب احمد مورو، استاد شڪيل شڄڙو، استاد طفيل وڳڻ، سياسي اڳواڻن اسد چانڊيو، شهباز مستوئي، ماهه نور شيخ، ڪامريڊ شبانه، زينب پيرزادو، زاهد حسين پنهور ۽ ٻين خطاب ڪندي چيو ته هڪ استاد قلم ڌڻي هدايت لوهار کي نصيرآباد اسڪول ڏانهن ڊيوٽيء تي ويندي حد جي ٿاڻي اڳيان بي رحماڻي طريقي سان قتل ڪيو ويو آهي، ان جي قاتلن کي گرفتار ڪري سخت سزا ڏئي وارثن سان انصاف ڪيو وڃي. اڳواڻن جو وڌيڪ چوڻ هو ته پي ٽي الف جي مرڪزي قيادت سميت سنڌ جون سڄاڻ ڌريون استاد هدايت لوهار جي نياڻين، سسئي ۽ سورٺ سان انصاف ڏيارڻ تائين گڏ رهندي. قلم جو قتل آ، شعور جو قتل آ، شعور جو قتل آ، اڳواڻن جو قتل آ، اڳواڻن جو قتل آ، استادن جو قتل آ، استادن جو قتل آ۔ قلم جي گهرون ٿا آزادي، اسين ڇا گهرون ٿا؟ آزادي۔ قلم جي گهرون ٿا آزادي، استاد جي گهرون ٿا آزادي، استاد۔